ڈپٹی آرگنائزر کہ استیں نا بلوچ یکجہتی کمیٹی ڈپٹی آرگنائزر ایں، کماش لالا عبدالوہاب۔ ما اے دزبندی کناں کہ آ اسٹیج ءِ سرا بئیت کہ استیں نا بنداتی وتی گپاں دیما بیاریت۔ کماش لالا عبدالوہاب۔ بلوچ یکجہتی کمیٹی کراچی ءِ نیمگا چہ مروچیگیں مراگش کہ مئے آشوبی شاعر مبارک قاضی ءِ یادا ستاشانی مراگش ءِ کہ بندات بیگ ءَ، ما درستیں آؤکیں مہماناں وش اتک کناں و بلوچ یکجہتی کمیٹی اے شرپ ءِ دئیگ ءِ واستہ ہما آؤکیں مہمان کہ مئے دراچی اتکگاں، دور دراچی سفارے کتا اتکا، آئینا من درستانا وش اتک کناں اور ما امید کناں کہ مئے آؤکیں شاعر، کواس، مئے ادیب و مئے مروچیگیں جو بہراں تئی مراگش ءِ آ بارانی مطابق گشتانک ءِ تہا جو استیں مئے نندوکیں اسٹیج ءِ سرا جو استیں واجہ احمد داد ءَ من منت گراں آناں کہ مزنیں سفرے کتا اور مارا شرفے داتا، پروگرام مئے اتکگاں۔ من منت گراں اسحاق خان، واجہ اسحاق خاموش ءِ کہ آئی جو استیں مارا وہد داتا اور مرچی مئے اے پروگرام ءَ بہر زورگ ءَ۔ من منت گراں پروفیسر عبدالواحد مراد ءِ کہ آ کہ یک مزنیں وہدے کہ آئی ءَ مبارک قاضی گونا ہمراہی ءَ گوازینتا اور مروچی اے دیوان ءَ گونا نشتا۔ واجہ رمضان بامری صاحب ءِ من منت گراں کہ آ اتکا ادا نشتا اور مروچی اے مراگش ءِ تہا نشتے وتی جستے شعر و شاعری اور وتی گشتانک ءَ مارا دنتے۔ اور منت گراں واجہ اصغر آزگ ءِ کہ آ ہم اتکا اور مارا شرفی داتا اور پروگرام ءَ ادا نشتا اور مارا امید کنیں کہ آنی آ مبارک قاضی سرا وتی جو استے شعر و شاعری ءَ جو استے بندات ءَ کننت۔ ما اے حال ءَ برچا لیاری تہا یک عجیبی صورتحالے۔ نئی بلوچ حال کہ ہما مئی سنگت ساتھی، سیاسی ورکر، شاعر و ادیباں آ درست زاناں کہ اے یک مرکزے بوتا۔ ہمیشہ کراچی تہا ہرچ پروگرامے کہ ادا بوتگاں، مراگش بوتگاں یا ادگہ پروگرام بوتگاں، ساز و زیمل پروگرام بوتگاں، تو بلوچ حال واحد لیاری مقام بوتا کہ اے پروگرام ادا، ہر پروگرام ادا جو استے تہا مخلوق اتکا شریکدار بوتا۔ بعض وقت رند جو استے اے حال سرا پابندی جنگ بوتا اور جو استے یک مزنیں جو استے جہد رند پدا مارا اے حال جو استے مروچی رستا۔ آئی تہا ما منت گراں واجہ حبیب حسن ءِ کہ آئی جو استے باز مزنیں کنٹریبیوشن مرچی کہ اے حال کہ مارا رستا، ما ادا نشتگیں اور اے پروگرام ءَ برجم دارگ ءَ۔ ما پروگرام ءِ تہا مرچی مئی جو بہر ءَ آئی تہا جو استے مئی جو عکس، مبارک قاضی ءِ عکسانی جو استے، آئی ءِ بھی مئی مروچیگیں مراگش ءِ یک بہرے تہا استے۔ ما منت گراں واجہ رحیم غلام ءِ کہ آئی ءَ جو استے وتی آرٹ سے جو استے سنگت آرتگاں اور آئینا کہ ہما مبارک قاضی ءِ عکس کہ اے آئینا آرٹ ءِ صورت ءَ ادا داتگاں، آ پشتا اودا موجود ایں۔ وقتے سنگت آناں موقع ملی، آ عکسانا بچاراں، اے مئی گونڈوئیں نوجوانیں جو استے مئی بانکیں گوارانا جو استے اڈ داتگاں۔ اے مزنیں کنٹریبیوشن آئینے بھی۔ ما آئی منت گراں کہ آئی اتکا اے مئی مرچی دیوان جو استے تا شریکدار بوتے۔ ما واجہ لالا فقیر ءِ بھی منت گراں کہ آئی ءَ ہرچ وہدے ءَ کہ مارا ضرورت بوتا، ادا لیاری ءِ تہا کوئی ہرچ پروگرامے بندات کنگ ءِ، تو آئی ءَ مدام جو استے ادا مئی گونا شریکدار کتا، مئی ہم سفر بوتا، چاہے آ سیاسی پروگرام بہ بیں، ادبی پروگرام بہ بیں۔ واجہ بشیر بیدار صاحب جو استے اتکا، ما آئی ءَ دعوت دیاں کہ بشیر بیدار صاحب جو استے آ اسٹیج ءِ سر بیت۔ واجہ بشیر بیدار، ما شمارا وش اتک کنیں بلوچ یکجہتی کمیٹی نیمگا چہ۔ واجہ بشیر بیدار صاحب اسٹیج ءِ سر بیت۔ ما یک واقعے دا ذکر کنگ ضروری سمجھاں کہ ہر وہدا کہ مبارک قاضی ءِ بارے ءَ مخلوقانی جو استے مختلف رائے ہیں، او آیاں ہمے سرپد بوتگ کہ بس ما بلکنا جو استے مبارک قاضی جو استے آئی ءِ جو استے نشہ کنگ ءِ عادت ءَ اور آ جو استے ہرچ وہدے زاناں مردمانی گونا جو استے زہر ءَ یا آیانی گونا جو استے ہبر دنت ءَ۔ بلے ما آئی ءِ مثال ءَ شمارا دیگ لوٹاں کہ ما جمیل امام و راشد کہ وقت کہ آیانا کتاب چاپ کتگ تئی مبارک قاضی ءِ، گڑا آ مبارک قاضی ءِ خواہش داشتگ کہ بھئی ما نواب خیر بخش مری ءِ گونا برواں آئی ءَ بگنداں۔ تو منا یاد ہے شری سرا کہ آ مبارک قاضی کہ ما وقت کہ ہمراہی شتیں اودا واجہ نواب خیر بخش ءِ کرا، تو ما حیران بوتے کہ ہما مبارک قاضی کہ بے شراب نہ بوتا، آ روچی آئی ءَ جو استے نہ شراب وارتگ ءَ نہ آئی ءَ جو استے، بلکہ آئی ءَ سک گل ءَ، سک وش ءَ کہ بھئی منی ملاقات جو استے نواب خیر بخش مری ءِ گونا بیگ ءَ۔ آئی ءَ وتی کتاب بھی آئی ءِ نام ءِ سرا نظر کتگ ءَ۔ تو آ یک انچیں واقعہ ایں کہ ما گندیں کہ بھئی مبارک قاضی ءِ جو استے آ مختلف شکل ءِ سرا آئی ءَ زانگ بی۔ آئی ءَ زانتا کہ بھئی کجام محفل ءَ منا چے گپ جنگی یا کجام محفل ءَ ما رواں، آودا ما وتی چے، وتی شاعری ءَ یا وتی ایدگہ ہبرانی جو استے آ چے پیم کناں۔ اور آئی ءَ ہمیشہ آئی ءِ کوشش بوتا کہ آئی ءَ عوام ءِ تہ چہ وتارا، پبلک ءِ، بلوچ مخلوق ءِ، بلوچ راج ءَ چہ وتارا کدی دور نہ داشتا۔ آئی ءَ وتی سجی زند گوازینتا، آ درو زند بھی آئی سنگتانی دیم ءَ۔ اور مروچی اے مراگش ءَ ما یک گپے جنگ لوٹیں کہ بھئی کہ چیزی سنگت جو استے آ جو کوشش کنگ ءَ کہ مبارک قاضی ءَ جو استے ما محدود بکنیں یا آئی ءَ سنگتانی تک آئی ءَ محدود بکنیں۔ ما گوشیں کہ مبارک قاضی جو استے آ مرچی کل بلوچ راج ءِ جو استے آ شاعر، شاعر آشوب ءِ کتاب بھی دیگ بوتا اور ما سمجھیں کہ آئی ءِ شاعری یک فکرے اور آ فکر ءَ کہ دیما برگ اور آئی ءِ مشن ءَ دارگ یقیناً جو استے آؤکیں مئے نوجوانانی سرا ذمہ داری ہے۔ اور ما مروچی امید کنیں کہ مئے شاعر و قواد جو استے آ اے بابت ءَ فیصلہ کناں اور یقیناً یک روچ دیمتر ءِ واسطہ جو استے مبارک قاضی ءِ نام ءَ یک انچیں اکیڈمی ءِ یا ریسرچ سینٹر جوڑ بکناں یا آئی شاعری ءِ سرا جو استے باقاعدہ اودا آئی سر ریسرچ کنگ بہ بی اور زانگ بہ بی کہ مئے نوجوان نسل بزانت کہ مئے شاعر ءِ فکر چے بوتا اور آئی ءِ شاعری ءِ بنیادی نظر و بنیادی بنیاد چے بوتا اور آئی ءَ بلوچ راج ءِ جو استے یک پہلو بھی آئی ءَ نظر انداز نہ کتا۔ آ چاہے بلوچ راج ءِ جو استے ہر طبقہ ءَ بہ بی، دہکانے بہ بی یا عام شوانگے بہ بی، بلے قاضی مرچی ما گندے درستانی دل ءَ راج کنگ ءَ۔ مرچی سجے دنیا ءَ جو استے مبارک قاضی ءِ یاد ءَ جو استے ستاشانی جو استے مراگش بوگ ءَ، جو استے کینڈل لائٹ بوگ ءَ۔ تو اے ما دی سرچ کنگ ءَ تھا گوگل ءَ، گوگل ءِ تہا ما دیست کہ بھئی جو استے نیلسن منڈیلا ءَ رند جو استے اے وہدی مزنیں پذیرائی جو استے اگاں جو استے کسے رسگ ءَ آ مبارک قاضی ءَ۔ یقیناً اے ہبر مئے واسطہ فخر ءِ اور ما فخر کنیں کہ مرچی جو استے مبارک قاضی۔